أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. جيم زير جي. جيم زير جي. دال زبر ألف دا. دال زبر ألف دا. جي. جي. دا. دا. جي دا. جي دا. را دو پیش رون. را دو پیش رون. جی دارون. جی دارون. ایک دیوار. ایک دیوار. یہ کہتے ہیں واحد. واحد. جیم سے جی دارون. جیم سے جی دارون. اب آخری حرف را ہے نا، تو را کے آگے الف نون بولو. را کے آگے الف نون اور یا نون لگا کر یا نون لگا کر تثنیہ بناتے ہیں. تثنیہ بناتے ہیں. چلے جی. جیم زیر جی. جیم زیر جی. دال زبر الف دا. دال زبر الف دا. جی. جی. دا. جی دا. جی دا. جی دا. را زبر الف را. را زبر الف را. جی دا را. جی دا را. نون زیر نی. نون زیر نی. جی دا را نی. جی دا را نی. دو دیواریں. دو دیواریں. اب اس لفظ میں آگے یا نون لگانا ہے. کیا لگانا ہے؟ یا نون. جیم زیر جی. جیم زیر جی. دال زبر الف دا. دال زبر الف دا. جی. جی. دا. دا. جی دا. جی دا. را زبر یا روی. را زبر یا روی. جی دا روی. جی دا روی. نون زیر نی. نون زیر نی. جی دا روی نی. جی دا روی نی. دو دیواریں. دو دیواریں. یہ ہو گیا جی دا رانی. جی دا رانی. جی دا رائنی. جی دا رائنی. آگے جی. اب آگے جمع. جمع. جیم پیش جو. جیم پیش جو. دال پیش دو. دال پیش دو. جو. جو. دو. دو. جو دو. جو دو. را دو پیش رون. را دو پیش رون. جو دو رون. جو دو رون. دو سے زیادہ دیواریں. دو سے زیادہ دیواریں. یہ بچو یہ ہے واحد. واحد. جدارون. جدارون. یہ تثنیہ. یہ تثنیہ. جدارانی. جدارانی. جدارائنی. جدارائنی. دو دیواریں. دو دیواریں. آگے جودورون. جودورون. دو سے زیادہ دیواریں. دو سے زیادہ دیواریں. جیم سے جدارون. جیم سے جدارون. جدارانی. جدارانی. جدارائنی. جدارائنی. جودورون.